أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كاف زبر كا فا زبر فا كفا را زبر را كفر وقف كفر كاف بيشكو فا بيشفو كفو واو دو زبر ون كفوا وقف كفوا لام بيشلو با زبر با لوبا دال دو زبر دن لوبدن وقف لوبدا لام بيشلو ميم زبر ما لوما زا زبر زا لومزة تا دو زيتين لومزة وقف لومزة لام زبر لا ها زبر ها لها با دو زير بن لهب وقف لهب. अब मिला के पढ़ते हैं कफरा كفوا لبدا لمزة لهب وقف करके كفر كفوا لبدا لمزة لهب. इसको खूब अच्छे तरीके से इसकी मशक करें और मज़ीद अच्छी वीडियोस के लिए चैनल को लाजमी सब्सक्राइब फरमाएँ. जज़ाकुमुल्लाहु अहसनुल जज़ा. तालिब दुआ क़ारी मोहम्मद आसिफ.